امیر صاحب توں لڳا ون٘ڄو۔ ہݨ امیر صاحب توں میں پائے۔ باوے تو صحیح نا، بس گندے اٹھا گئے۔ ڳالھ کر، اٹھا گندے گئے۔ ڳالھ کر، اٹھا گئے۔ میری ڳالھ سݨائے، اوندے گھر تے ہے، اوندے گپ شپ ہے، اوندے آپ تے۔ توں کتنے مارا ہے؟ اے غلط ڳالھ ہے، توں نہ وڑیا ہے، اوندے آپ تے گپ شپ ہے۔